وجعلني نبيا وجعلني مباركا اينما كنت واوصاني بالصلاه والزكاه ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعل لي جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم اموت ويوم ابعث حيا ذلك عيسى بن مريم قول الحق الذي فيه يمترون ما كان لله ان يتخذ من ولد سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون صدق الله العظيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له الذي لم يلد ولم يولد لا ضد له ولا ند له لا مثل له ولا مثيل له وأشهد أن سيدنا وحبيبنا وطبيبنا ومولانا محمد عبد الله ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمرا منيرا قال الله عز وجل في كلامه المجيد وفي فرقانه الحميد. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال الله تعالى. اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون. وقال الله عز وجل: وحل الله البيع وحرم الربا. وقال النبي صلى الله عليه وسلم: التاجر الصدوق الامين. مع النبيين والصديقين والشهداء وقال النبي صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية أو كما قال عليه الصلاة والسلام وقال عز وجل إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد ওয়া আলা আলি সাইয়্যিদিনা না ও ডাকে বারে বার খুলে দাও আকাশ এর দোর এসেছেন নবীদের সুন্দর করিতে দিদার মওলা আল্লাহুম্মা صلي على سيدنا مولانا محمد وعلى اله سيدنا مولانا محمد طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله ذا اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد سبحانو محمد الصلات عليه ذكر الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله سبحان الله والحمد لله لا اله الا الله لا إله, لا, إله لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. যাবতীয় প্রশংসা গুণ কীর্তন যাবতীয় আনুষ্ঠানিক এবং অনানুষ্ঠানিক সমস্ত তারিফ সেই এক মনিবের দরবারে যিনি আসমান জমিন এবং এর মাঝে যা কিছু আছে আমাদের দৃশ্য অদৃশ্যের মধ্যে সকল কিছু সৃষ্টি করেছেন সে আল্লাহর দরবারে